أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوغو عصوبتهاي مع السند كسو لواد ورقا هبين نمي أعلن سيدة ميديا وهابين نمي قميس وقل يسوغلب حساسي أي نوصو سعدو فضلاً نلاتشوك حوق حساسي وزير أمري باري تان كسابسان كيس كدول بوب كاهي إيلوغو إيدي رئيس الوزارة محمد حسين روبلي وزير أمريا رئيس الوزراء هيسا مدحوينا وقتي كدعي محمد عبد الله فرماجو ايا دغال عر iyo dhul ah ku soo qaaday رئيس الوزراء محمد حسين روبلي مانا la ogaasilo ugu dabaalan doono wasiirka gaashaan dhiga Soomaaliya حسن حسين حاجي ayaa soo saaray amar baaritaan oo ku saabsan dhulka la sheegay in la boobayo ee ciidamada badda Soomaaliya isla markaasina dusha laga saaray Roble taliyaha ciidamada badda Soomaaliya general Cabdi Xamiid Maxamed dirir ayaa rais wasaaraha Roble ku eedeeyay inuu boobay dhulkaasi isla markaasina uu si shakhsi ah guri uga dhisanayo isagoo wacad ku maray in arintaasi aysan ogolaan doonin wasiirka gaashaan dhiga Soomaaliya ayaa amar ku siiyay taliyaha ciidamada xoogga dalka Soomaaliya general Odawa Yusuf Raage inuu baaritaan sharci ah ku sameeyo wararka soo baxay ee sheegaya in la boobayo dhulka ciidamada badda ee ku yaala magaalada Muqdisho wasiir ayaa amray taliyaha ciidanka xoogga dalka inuu baaritaan ku sameeyo رئيس الوزراء هدلك أرنتان أيه سوين أولي يابن سياسيين تدلك صوماليا إسلام مركاسنا وحلوه قسلكو تلمامي ورقدك صوبح دي وزيرك قاشان ديك إسلام مركاسنا اللي أغيسيي حفيسي دا مدح وينها رئيس الوزراء هانتي دورها يقر يقانك قود أيه اللغو يري ورقد وحا ورباهن تلغو فافيي موقال الله شيغي إن لغا صودو بي تليها عيدة مدى بدا كاسو كو إيدين يوم مدح دا قرانك أوو رئيس الوزارة هكميد يهي إن اي كل ليهين دولك عيدة مدى بدا إيلو أديك سلي أرمو شخصي يديد وحال لغو فريا تليها إن أد باريتان دك دك أهي كو سميسو أرين تاني سيدو كلانا آد كقبتي تلاو وافق سن شروع دا دالك او يالا إيا حيرك عيدة مدى حوق دالك صوماليا أيو يري وزيرك قاشان دك تاس أيا كدغان مدحوينا وقتي كدعي محمد عبد الله فرماجو إنو سو أمري وزيرك قاشان دك وزيرك قاشان دك نوحو أمريا تليها عيدة مدى حوق دالك صوماليا سيبي بين أه أيانا دنبي إيا محكمة لغو سو ساري دونا رئيس الوزراء حيقار سينتا محمد حسين روبلي وحانا لدونا يا أقود دبينتي إن قبي أهام بحيك لغا وريجيو لولا ديبو رئيس الوزراء كوحيقينك دالك سيئو دورا شبابوبكا هي ولو كيس كدوكا عيدة مدى بدا اياه كسو آده يا حل الله شيغا يو انو خلاف عصوب سوكلا دحقالي مدحوينه وقتي كدماري محمد عبد الله فرماجو يا رئيس الوزارة حيقار سينتا محمد حسين روبلي وحان الرميسان يهي ان كيس كان وقيبك يهي عدالس لغو هاي روبلي حوق آن هلاي اياه شيغا يسا ان ايدا ايو ويركا كتمد تليها عيدة مدى بدا oo ka dambeeyay madaxweynaha waqtiga ka dhacay maxamed abdullahi farmaajo oo ka careysan ciirintii uu Roble ciiriyay xubna kamid ahay gudiga khilaafaadka doorashooyinka dalka si kastaba ha ahaatee khilaafka fila Soomaaliya iyo xafiiska rais wasaaraha Roble ayaa iminka cirka isku shareeray wasiir ayaa amray rais wasaarihiisa taliyaha ciidanka ayaa lagu amray in uu baaritaan degdeg ah ku sameeyo Roble kadibna maxkamad soo taago dhinaca kale maamulka Puntland oo ku dhawaaqday go'aan lama filaan ah oo la xiriira dagaalka boosaaso wasiirka wasaaradda amniga ee dowlad goboleedka Puntland oo goor dhaweeyd shir jaraa'id u qabtay wariyasha ayaa ka warbixiyay xaaladaha soo kordhay ee maamulkaasi gaar ahaan dagaalka ka socda magaalada boosaaso Cabdi Samad Maxamed ayaa marka hore ku dhawaaqay xabad joojin degdeg ah oo ka dhaqan galayso boosaaso si loo joojiyo xabada ka dhacaysa magaaladaasi wasiirka amniga ayaa sidoo kale xusay in Puntland ay haatan diyaar u tahay in ay wada hadal la gasho BSF ta si deganaan loogu dhameeyo xiisadda haatan taagan sidoo kale wuxuu carabka ku dhuftay in ay xiriir la soo sameeyeen dad kala duwan oo isima iyo culimo ku jirto isla markaasina ka codsadeen in xabada la joojiyo go'aankani ayaa noqday mid lama filaan ah maadaama horey maamulka Saciid Dani uu ugu goodiyay in aysan wax jiljileec ah u muujin doonin agaasimaha hay'adda BSF ta iyo ciidamada daabacsan waxaana taasi ay sababtay dagaal ka qarxay magaalada Boosaaso dagaalka oo galay maalintii labaad ayaa dhaliyay khasaare xoog leh oo isugu jira dhimasho iyo dhaawac burbur iyo barakac aad u xoogan si kastaba go'aanka Puntland ayaa qaboojinaya xiisadda iminka halkaasi ka taagan dhinaca kale taliska ciidamada BSF ta ee diiday xilka qaadista madaxweynaha Puntland Saciid Cabdullaahi Dani ayaa sheegay in ay aqbaleen dadaalada nabadeed ee ay wadaan odayaasha dhaqanka Puntland war saxaafadeed ka soo baxay taliska ciidamada BSF ta ayaa lagu yiri kadib kulamo iyo xiriir ayna la yeesheen isimo culimo ganacsato iyo bulshada rayidka ahi waxa aan soo dhaweynaynaa dadaalada nabadeed iyo xabad joojinta ay ku dhawaaqeen maamulka Saciid Dani waxaan dhankayna sidii hore u ogolnahay wada hadalka iyo heshiis lagu gaaro xal iyo nabad ayaa lagu yiri warka ka soo baxay BSF ta fadlan dib u daa wararkeenii hore ee calansida media Shariif la soo gabay oo badahr wuxuu dhahay war ninkan ballan male war ballan ma xajiyo
وهدو بلن لاي هي وايربوركي سيبا لودي وايربوركي سيبا تلوعلي علي عركا دوف وايربوركي وهولا الوروي اللي قدره هدو اقلي لاي هي وشرف لاي شرف لسيوغو بلن يدين وهيستو استعمالها هي وحو علين لها وحو وحو إلا شدوا مأمور با وريربوه كسي اللودي وروح اللودي ده هو ذا الهول قدلو أصغا يمدح وينه إسي مركا ويلاش باديسي قرال لي ما إلو ويلاش أرصيدك صباح ما إلو ورنك دلكي سلو عذابه هي ما إلو وحا مغلش إلا شدوا مأمور با ورهير على السيدان ميديا وراها هيد بركايا وردك كان تير إيهامين كي بحل كان عربة فرسية دلاوة قصلا والهل ليسين والغيلين ليسين هويك اللي يدنها إلهي هذا ما هينو وروحا إذن لان ويارا وركو مقارمية وعليا وانيها هويي ورك كان عن دل إيدبض ووصو دوبهاي إلما يهيار المقارمية هذا دوبه دوبه تشرينا سوى قيلين هذا ودكي تشونا قيلين وواد ديال لساو قيل دامين إني ورنما كان هويها المدي رمية ورشريفو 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 ورنكا هذا نوبها لك هذا نوكيني ووراوها هذا نشهد إلهي أبت أبا كهية مرك لي يشيرها لك بقبي وعربها هي وريا ما نكي صدح وصل لسا شقين هي ولها أروك مقع يمقع من أحوين هي أكوها الله هي تضوى دقيقة لغطور مكسويري حلك أدي بسالي يادو هيس ورما كفي عيه ورما كفي عنها شريفه وكما في عند ورينا ذير وكما في عند وركاس كما في عند وانت لو صدح سراسا قابل لسا شقية وأبوك كما في عند باقلي والله وبالله تالله ما أنت دمت سكاجر بيكدله هي بلايا جارق الغوحر هي كونك جاري عشان الغوحرك ما في عند مليم بنت جارق الغوحر حري مليم بجاري الغوحر حري وضرب الله غوحر حري ورويل الملك وقبله يري رويل شو كسبح هي ومتي بون دير مي كسبحين أمله وقبل كسبح على راس قبل أمرك كسبح عليه اللين بقى أفك قول اللوجري كل الناس هذا قبلي أول دمير لا أنا ما كان كني وإحنا ما كان كنا دمير لا واحد قال له وراء جرو وياه إراي حقه هو فتشي عليه رجاس ورم أنت نل اللي قد لي واللي قد جورعي أو رق ويل بر ورا واحد قارب بس تبر بالق على مك ليهين بتباره هوية ما دهان وبتباره هوية ما دهان وعيد قرر هوية ما دهان ودقاتير هوية ما دهان ومهضيال هوية ما دهان أنا والصومالية وردوك والصومالية إذن ما هو هوية ما بهاي اللي قط طال روا ترتيب الأبواب بيا روا هل من شن سنة لح سنة هذا أصلا تترن برا كده ماله من هل سنة لح سنة هوية كقير دامي ورم هجامي ما يشان أو يسقى عليان هل من بكقير دامي هي لح سنة من كليا يا كوها يا يوم بكوها يا ماشي أنت النال أو روح ترس أو دمير ترى أو ضطكة يسقى عليه يسقى بحيه يسقى عليه شيء إلهي ما نفت ديج رجليه رجلي هذا يا رجال إنك أسكت القاوة على السلامية والسلامتين طلابة ورسوسارو قادو قدية هو خلا دراي وكوف في عيها سيدا هاكو ولا رسوسارو رجي وقالك سيدا حلي سيدا هاو حلنا دان قدو سوشو داي وابوكا مركا واحا اللي هاي سعيدين وهو حاورك وماعتك ودواق ووربنا حدلا ومشرعين تا وصا ودسو هور جيست تاعدا دا محال لطاق تاعدا دا سوماليس ديدون بالطاق ان doorashadana sidee diidii ay ku fiicnayd ay markii hore madaxweynuhu ku yimid waa sidee baan laga doonayaa ma wax kala laga doonayaa wanaag iyo maxay hayday doorasho hufan halka haday dhex weydana duba oo waxba kuma jiraan nagana meeshii say noqon war soomaaliya kala geyn baa leeyahay bismillaahi raxmaani raxiim asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu halka waxaan ka salaamayaa idaacadda calan media حوه حلقو باقية هرتو إذا عدا سلامية أفريتونكي بغلقوين سلامية ما شاء الله تبارك الله إذن حفظه إلي إلا عنا الله إذن كهيو شري شيدان الله إذن كهيو شدا دينتنا الله إذن كقبتو آمين إنت إلا سوى هذا شو أنو كوكا هي كميدة هنين الله ها حفظه مقارت أدو ونا الله لغا قبتو أدو ونقول إي إرساق الدونك أنا الله لغا قبتو إلهي لها لغا سارو من هويانا نظيف الله كدوه هويان إلهي عقل هويانا وكاس مركا وحاوية ما دوينا وحا إلهي هويانا باقية هوية مشرحين تا هارت مرشرحين تا وحا إلهي حفظ الله إلهي من حفظه كورنا الله إذن كيانا كوسي أحدا كوسو التوصر ميشا تاغنت العيد دين هويا ويان إذن كان إسكالة تارينا يحبنا بوسو عايش يقشن يقشين وقلن نقرت يا حاسد كيما لو هذا اكتهي ها
رحوين وحاسد كينا أرود وحاسد كينا رحوين وحاسد كينا رحاورنا وحاسد كينا قرنا سا ساقان فلاقو ددكو وكسو قوستي وعيانيي أقواسي لا أقواسي كسو العلو إساق وباقي إلها بايدنا أقواسي لا أقواسي كلها الراسميني قالوا أتا ترانا لغب حيا أيها وراقة حنكاء وراقة حنكاء لسو إرديسة مركا كوا النوشان جوغا أيها أبو محام كتر لقطة إذا تراي يكون صدق أيها إلم ديوب الهاوين طب مدرسان وحلو أركاد نقوم هيدا لكن أيها هدان تيسوا قوستان وبرواقة داس مقدشة تالية برواقة داس كوفر تالية قدار تاسية الدين كاسية وحاسية تتكال حاركي كلذي كسوا فقاي وهلك اللي ما دينه أنت دونك إرثاق دونك وأنت وشقي وفرواتنا كلها أسيد قار كود بدل وما كان عطاين وحي هي أنت إنه وجيه الصاحرتين سيد قبله إسصاد إنه شرير سوقاته وحلا ترتوي بلات إنه شرير ولت ملاك بمسوعين حيث ما حك قرنينا يا كلا ترتوي بر أن قرنا مرك waxay weel maareeyta kuwaan waa kuwa lugooyo isaaq oo keenay lugooyo oo inta doolada irsaaq doolada oo meesha fafadhiyo ayaga lugta ku dhigay kala reebo maareeyta haday midaysan yihiin waxba loo arki laha laakiin haday kala jabeen yihiin waxa loo arkaya gaalada arinta rabto ay musuqo kala jibiso waa midaas magars marka waxa weel aan warku sheega musharaxiinta انت عيدي شغا عدو قيمة لكن فيري وهو يا معرفتي نوى ودماتي موسى عدنا كهرين سعيد كان كهرين احمد مينا كهرين ورطا احمد مينا كسما على هو يسوقيه لغيش تو اوغو هدادا حالك خيبك النقون وحاد خيبك التهي لباتر دلك